تم درام موت پت امس انسانس کنٹینیو روزان فرمو گنک صدقت جاریت صدقہ جاریہ یعنی اسلامس اندر اسلامس تقویت دنک یم تزرایا تمن اندر ام اگر پنو رول نبومت سو ادار کنٹینیو سا مسجد آباد یتم ساس روپیہ دتمت سو مکتب چلان یتم میٹنگ دسمت سو یتیم سج وتہ پہ یس خاطر ام انسان سج وتہ پہ ان خاطر اس مدد کورمت یس خاطر ام صحیح علم صحیح تربیت کرن خاطر کیسا مدد کورمت اتس کالس یم ادار یم چیز جاری روزن امس انسانس امیک ثواب پکن کنٹینیو روزن صدقت جاریت او علم دویم سو علم ینتفع به یمی علم سوت عوام چ فائدہ تلان ام چ مکتب قائم کرمت اچ ہشناون یہ گام کن بچن بچین قال اللہ و قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام چ سماجس حلال تو حرام درس دتمت سماج یوتا اثر گومت ام چ حلال اپنا ول اور حرام چھٹی کرن اس علم کی نہر جاری ہے اس سے فائدہ اٹھایا جا رہا ہے اور اس کا اجر پہنچ رہا ہے یم اس نے سارے عملن ہوند سب مہلت آئے چھن مگر یہ ثوابش کام امیک اجر شس روک تھا من ام پتی جاری مگر اس افضل ترین یس سبق سانین زین سانین گرن اندر مشت چپمت سو گو او ولد صالح تریم عمل صالح اولاد اگر ساری وچھو ونن وول بوزن وول کمی چھو دعوا کہ مش اولادن یس تربیت کرمت کہ تم چھن پانچ وقت نماز اندر کن نماز اندر تساہل تو کمزوری برتن اس اندر چھا امی لحاظ باس مول باس بوئے یم یس فکر چھ پنس گھرس اندر قائم کرمت یہ کس اولاد یہ کس آز اولاد یدعو لہ اس پنس مالس پت اس پن ماج پت اصل خاطر رب زار پار کرن ربا ارحمہما کما رب یعنی صغیرا رب ارحمہما کما رب یعنی صغیرا رب میانس مالس ماج امن کر تتھے پاج رحم اس پہ یہ مے پہ رحم کرمت یل مے شعور یل مے تھود وقت یل مے قدم ترانک اس کہیں تے طاقت تتھے پاج کر مینس مالس تو ماج رحم مگر یل امی قسمک درس آس مال دتمت یل امی قسم فکر آس ماج کرمت کہ یہ مان عمل ختم ان کر تمہیں یہ روک لگا مجھ ترین عملن خاطر توتہ کوشش کر یہ مے کنٹینیو روزان اور تمہن اندر چم بہترین عمل صالح عمل ہرگاہ مے پن اولاد بنو اولاد صالح
قرآن زانن وول، نمازن قدر کرن وول، حرام کاری نش پتھ روزن وول، زٹھن عزت کرن وول، سماجس فائدہ واتناون وول، اگر ام قسم کامیاب گمت تیل واقعی قرآنس اور حدیثس بروہ کن یہ انسان تو یہ مسلمان کامیاب۔ اللہ تعالیٰ کرن سانی کامیاب تو کامر۔